و مردم بله گنده شکر منم مرچی چا قادر جبارا گنده پنو چگه بازارا شعر و شاعری میں کارا وجہ شعر و شاعری میں کارا تو رستر جنگلان بسیارا تو مولا روبا کار مدار میں کارا یا تلقی آسنی ہست مارا خروش و شر رئی او گندے گندے بلے ساز کارا تھی وجہ پروش و چر رئی ساز کارا روبا ہر وقتی تو بیائے میں وارا بزاں پانسی دا پترا سرکارا وجہ روبا چمنن دل تھنگی نئی وجہ گمی گفن بزاں روبا چمنن دل تھنگی داتی منن جواب بیننگی گندا تو شاہری اے دندے بلے بنائی پٹو اے نکئی منی وانڈے آئے گندا شاہری اے دندے گندا شاہری اے تو وانڈے پٹو اے نکئی منی وانڈے بورتو یکنے کا چندے بورتو یکنے کا چند پوشتا منی چار نہا لنگ ونگ پوشتا چار نہا لنگ ونگ آخری جواب تھی جنگ تلقی مزن نا کند تلقی مزن نا کند دم منی پنچ بچی لا بند لیتے پنچ بچی لا گوندے روبا پگلو شادانا روبا چگلو شادانا شب کے حق پا گرمانا شب کے حق پا گرمانا لمد زیرگو حرمانا پنجگ پروشتگو نقصان منی دستی پروشتگو نقصان ٹپاں پرکنے درمان شما ٹپاں پرکنے درمان آجا من جا جا چال کے فرمانا من دست جاو تھی ماد گئی حضرانا چار لچ کا شتا پا جانا روکی ماں نبو چمانا و صاف بوچے دپو دمسانا وجہ مردے بچے سن چاری چوک گم بیتگاں سب کو ڈوک خوشتن تو میں مات پہ دھر دو اور اے دانتاں کیا پروشتگاں بچے نوک می روبا چمنا ہزار ماں وہ تی دلا گوشتا مائی ملک حال مو سردار بلے حزت و نفو میں بارے گندہ خود میں باری ایشو میں شاہران نیکار شو میں شاہرانی ایکار میں مکرانی کتاب شرگار مگرانی کتاب میں گار
معنی شورتو شمسار معنی شورتو شمسار وارو بغلو شمدار وارو بغلو شمدار وارو سوا ہو سرے بازار سوا ہو سرے بازار مرچام بیوسو ما بیوار مرچام سخ بیوسو بیوار نے واجا مستری افتار انی جاگ ہیودا لاشار گندے میں واجا مسترین ہفتاری اگبرا تمبلے ہن جا گئی لاشاری چاری کبل ہن کماش بے پاری آزنڈین رستری ڈنڈوارین امیدی میں واجائے امبارین و دیما بچھا گوادرے بازارین چنگندے بلے چندی مدتیں کے گارین یہ روبہ ہے زبان توارین و مارین اسی سر چوٹی نوابہ کارین تن گھٹا نیدار مکنے وجہ سر چوٹھے نوابا کھارے لئی وجہ روبائے گوانے توارے ان مارے اسی سر چوٹھے نوابا کھارے آگا پو دفتران ہو جاری شان کو اتکچو گلزاری رنگ و صورتا سک ڈول داریں ابا چیا شما میڑے سے باریں میں روباہ جواب تر رہی تو گشتی واجا صاحب دعویٰ میں در حوالے ایشی ماغو ماچھری پہلوانا گیشی بیزان دور جم پکیر در بیشی دیرے میں کشتگان بیوشی چوک مکری ساز تک ما پیلی بازارا سرشپا شوتی پا ود میلی برتما پٹوئیں بازارا شوتی پا سیلی و برتما پٹوئیں نکلی پا ود میلی بلے شاہر نشتگا سر ہیلی اپروشا تیس دفائیں ایلی مرچم مارا دوبیا چار کتاب لیلی برا ہفتارا جواب ترین تا شرین درکا سے دیا من کوٹا چکندہ کا سوچے درکا سے دیا ماں کھوٹا بلے ہمیں دی مار دورتن چا اوٹا برچا براتی و مسترین با اوٹا آتو نئیتا مکرانی دوار و لوتا جس کا اوٹا مکی ہوتا او روبا سرپس چا پکڑے سنگ اوٹا تارا کو منی گفا گرے یہ جنگو شدتا بیدار کھان ہر گوست چپو پڑے سنگ اٹھا چواری میں در قدیم میں کاریں روزی گو جنگلان بیسیاریں لیٹکتی کمانے داریں شادی مکتو مانی تر میں موشک کو چنگ رکھے لیٹکتی کمانے داریں روزی جنگلان بیسیاریں موشک کو کیپکو باغاریں او دوزی اببا پاگلانی کاری اوکے ڈاڈی مردی اچھو درائی کارا بکا دوزی پاگلانی کاری اللہ ہر کسی غم گواری اوی دنیا وزن رو چاری آہا ایہا توشتا
شار پا شار ای آل پشتگا شار پا شار ایران و پیار وہ بندار ایران و پیار چو بندار گندو جیونی یو بادار گندو جیونی او بادار سندو ڈاڈرو پیشاور سندو ڈاڈرو پیشاور او دا کلری چو ساددار آنگو کلری یو ساددار ات کو مچ بھی تھن جاناوار ملکانی توانی راستار ملکانی توانی راستار اونو بیر کتن سربازار اونو بیر ما کتن سربازار جنگ ما فیصلہ کچھ یہ بار ای جنگ ما فیصلہ کچھ یہ بار یکی دو نگاڑی سکواشا یکی چا دو نگا سکواشا ای گال بسنا علی باکشا ای گال بسنا علی باکشا ای رام پاپرو کی ناکشا وجہ گوشتی ای گال بسنا علی باکشا او بلی ای رام پاپرو چی ناکشا